16 ذوالحج بمقام سید کسرا بانی مجلس سید خواجہ نشاہ بادشاہ کے زیر انتظام بہت بڑی سالانہ مجلس ادا اور خاتمداری ہوگی جس میں پاکستان بھر کے مولوی مدا خان اور ماتمی اور نوا خان شرکت کر رہے ہیں. 12 ذوالحج کا مقام چکری بہت بڑی ایک سالانہ مجلس ادا منعقد ہوگی جس میں ملک کے نامور علماء کرام ذاکر نظام خطاب فرمائیں گے. 4 اکتوبر بروز اتوار بمقام راولپنڈی امام بارگاہ قصر سکینت عبدالحسین شکریال میں بہت بڑی مجلس ادا منعقد ہوگی جس میں پاکستان بھر کے نامور علماء کرام ذاکر نظام شعرا حضرات شرکت کریں گے. اب میں ملتمس ہوں شہباز پاکستان استاد الزاکرین جناب ذاکر ملک ساجد حسین صاحب رکن اور ان کے بعد ذاکر مسافر شام جناب لیاقت حسین صاحب سمجھوانا اور ان کے بعد جناب حاجی ناصر عباس صاحب رکن. سالانہ جلسہ ملک ساجد صاحب کا منڈی بہت ہی 14 ربیع الاول جس میں پورے ملک کے ذاکر خطاب فرمائے. اس باری چ منہ کر کے
ਸਾਡੇ ਜੀਵਨ ਨਾਲ ਹੋ ਮੈਨੂੰ ਅੱਜ ਸੁਬਹ ਇਹ ਕੋਲੇ ਨੇੜੇ ਵਾਲੀ ਕਿ ਦੂਰ ਵਾਲੀ ਦੂਰ ਵਾਲੀ ਨੇੜੇ ਵਾਲੀ ਕਿਹਾ ਨਾ ਆਮਾ ਲਾਜਪਾਲ ਨੇ ਆਪਣੇ ਘੋੜੇ ਤੇ ਮਾਰ ਕੇ ਫਰਮਾਇਆ ਪਿਛਲੇ ਦੀ ਗੱਲ ਸੁਣਨਾ
کیونکہ مسئلہ میں نے لکھی ہوں چھ روپیے تو میں پڑھنا پڑا آج کل
چار بیگ رکھے نے سواد رکھے کہ کوئی بندے نے سیدھیاں اج کل بڑا سفر کر دیا وہ کہنا میں نواں جملہ رکھے نواں ہوگی نواں ہوگا جو ہے سپیکر چنگی والی اتنے مجلس پڑھی وہ اتنے پڑھی اگلی مجلس میں پہلے روکوں گی ذاکر اپنے کمال میں سبحان اللہ زندگی دراز ہو مال ذاکر نے زندگی کرے کہ کچھ آپ کی محنت کر دیں اللہ تو پھر کے تاپ ہوگا ہاں جی توجہ رہے میں اور علم نام میں محمد عبر ہوں انتر آیا مارا گیا مارا باپ آیا کیوں مارے بھی یہ سور نا یہ تھوکی سور ختم ہے ٹھیک ہے جی ہاں میرے بھرا کیوں مارے نہیں بس اپنے مندر میں سر کشاں دے سر لا دینا تے ہر سر کش دے گستاخ ہے او تو دو آدے بھم دو لکھ ہون دے میں دی نہیں کوئی وار چ مارے تینوں پک لگ سی
ਉਹਦਾ ਨਾਂ ਸ਼ਮਾਉਨ। ਉਸ ਵੇਲੇ ਯੋਗੀਆਂ ਚੋਂ ਸਭ ਤੋਂ ਟਾਪ ਕਲਾਸ ਦਾ ਪੈਰ ਉਹਨੂੰ ਰੂਮ ਚੋਂ ਮੰਗਾਇਆ ਗਿਆ, ਲੈਨੇ ਸ਼ਾਮ ਨੇ ਮੰਗਾਇਆ। ਲੈਨੇ ਸ਼ਾਮ ਨੇ ਉਹਨੂੰ ਆਖਿਆ ਪੈ ਰਾਏ ਦੀ ਜਾਗੀਰ ਹੁਣ ਲੈ ਲੈ, ਬਸਰੇ ਦੀ ਜਾਗੀਰ ਬਾਅਦ ਵਿੱਚ ਲਵੀ, ਇੱਕ ਮਦੀਨੇ ਪਹਿਲਵਾਨ ਹੈ ਉਹਨੂੰ ਮਾਰ ਛੱਡ। ਉਹ ਸਕਦ ਨਾ, ਉਹ ਆਖਿਆ ਨਾ ਤਾਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏਗਾ ਬਾਹੋ ਪਹਿਲਵਾਨ ਇੱਕ ਉਹਦਾ ਨਾਂ ਆ ਲਈ ਹੈ, ਉਹਦਾ ਮਸਲ ਹੀ ਕੋਈ ਨੀ। ਮਦੀਨੇ ਆਇਆ, ਹੱਥਾਂ ਨਾਲ ਸੰਗਲ, ਪੈਰਾਂ ਨਾਲ ਸੰਗਲ, ਜ਼ਿਰਾ ਤਲਵਾਰਾਂ, ਤੀਰ ਕਮਾਨ ਕਲਾਸ਼ ਨਾਲ ਆਪਣਾ ਤਲਵਾਰਾਂ ਆਟੋਮੈਟਿਕ ਤੁਰੰਤ ਉਹ ਮੂੰਹ ਵਾਲੀ ਰੱਖੀ। ਮਦੀਨੇ ਆਇਆ ਠੁੱਦਾ ਆ ਰਿਹਾ ਕਰਕੇ ਛਾਉਣ ਛਾਉਣ ਕਰਦਾ, ਬੱਚੇ ਡਰ ਗਏ, ਚੌਂਕ ਕੇ ਚਾਹੇ ਬੱਚੇ ਨਸਦੇ, ਇੱਕ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਨਹੀਂ ਨਸੇ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਕਿਸਮ ਹੈ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਬੰਦੇ ਵੀ ਖਾਣੇ ਜਿਹੜੇ ਅਲਮ ਦਾ 16 ਨੇ ਇਤਰਾਮ ਕਰਦੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਪਾਸ ਦਾ ਇਤਰਾਮ ਉਹਦੇ ਅਲਮ ਦਾ ਇਤਰਾਮ ਕਰਦੇ ਨੇ, ਬੰਦੇ ਵਿਖਾ ਦੇਣਗੇ ਕਿ ਆਹ ਨਹੀਂ ਤੈਨੂੰ ਪਹਿਲੇ ਆਹ ਵੀ ਨਜ਼ਰ ਆ ਦੇਣਾ। ਹਾਂਜੀ ਕੋਲੋਂ ਲੰਘਿਆ ਨਾ ਸਰਕਾਰੀ ਪਾਸ ਦੇ ਦਾਦਾ, ਤੂੰ ਜੇ ਤੂੰ ਨੱਸ ਕੇ ਨੇ ਤੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਨੱਸਿਆ? ਉਸ ਜਗ੍ਹਾ ਜ਼ਰੂਰ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਲੰਮਿਆ, ਮੈਂ ਨੱਸਣ ਵਾਲੇ ਪਿਓ ਦਾ ਪੁੱਤਰ ਹੀ ਨਹੀਂ। ਚਲ ਬਾਤ ਕਰੇ ਤੇਰੇ ਤੇਰੇ ਚਬੋਲ
میں تمہیں سنا لگا اس کا ذاتی دیکھ جوانی دی چلا لگا نصر نہیں کرنی یہ دے بعد میں دو بان پڑھنے بس شوق میرے مکے دے کہ میں اتنا پڑھا دے بندے کھڑوں گوں کے اٹھن دے پاؤں نہیں یہ میرے شوق نہیں ہوں مالک تمہیں اس طرح دے بے ذہن میرے پاس ہے سنا ماں جوانی دیو یہ دے آخری لین تے توجہ کرنی پڑھنی رہنا چھ بے شک نہ بولے آخری لین تے توجہ کرنی پھر میرے مقدر ٹھیک ہے جی دیو دیو مولا جا بس دے لیا لیا تیرے
ਤੇ ਬਹਾਇਆ ਹੋਏ ਹੋਰ ਦੀਦੀ ਨੇ ਤੋਹਫੇ ਹਾਂ ਨਾਲ ਲਾਲ ਸ਼ਕਦਮ ਇਹ ਖੈਮੇ ਦਾ ਲੜ ਹਟਿਆ ਹੋਰ ਦੀਦੀ ਦੀ ਉਸ ਵੇਲੇ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਹੁਸੈਨ ਦੀ ਛੋਟੀ ਧੀ ਮੇਰਾ ਬਾਜੂ ਨਾ ਕਿਲੇ ਦਾ ਖੈਮੇ ਚ ਲੈ ਗਈ ਜਿੱਥੇ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਖੈਮਾ ਆਈ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਪੀਂਗ ਆਈ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਉਹਦਾ ਫੇਰਾ ਆਈ ਪੇੜਾਂ ਦੇ ਪਾਸੇ ਆ ਗਿਆ ਵੀ ਮੰਗਵੇ ਪਾਣੀ ਪਿੱਛੋਂ ਮਾਰ ਲਈ ਵਾਪਸ ਲੈ ਆਸ ਬੱਚੀ ਨੂੰ ਵਾਪਸ ਲੈ ਵੱਡੀ ਸਹਿਣ ਦੋਵਾਂ ਭੈਣਾਂ ਦੇ ਨਾਲ ਚੌਥੀ ਕਨਾਤ ਨੂੰ ਮੇਰੀ ਸਹਿਣ ਦਸ਼ਾ ਵਿੱਚ ਬਹਿ ਗਈ ਮੱਥਾ ਚੁੰਕਿਆ ਨੀ ਜਾ ਪਿਓ ਨੂੰ ਆਖ ਭੈਣਾ ਰੋਲ ਰੋਲ ਘਰਾਂ ਚੋਂ ਬਾਹਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਮੇਰੇ ਪਿਓ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਇਸ ਜੰਗਲ ਵਿੱਚ ਇਹ ਗੱਲ ਪਿਓ ਤੋਂ ਪੁੱਛ ਅੱਗੇ ਅੱਗੇ ਅਬਾਸ ਪਿੱਛੇ ਕਾਸਮ ਦੇ ਅਕਬਰ ਅਲੀ ਅਕਬਰ ਨੇ ਮਾਂ ਨੂੰ ਬੱਚੇ ਦਾ ਨਾ ਪਿਆ ਹੈ ਟਿੱਬੇ ਤੇ ਜਿਹੜੇ ਆਸਮਾਨੀ ਚੰਨ ਨੇ ਜ਼ੈਨਬ ਦੇ ਚੰਨ ਨੇ ਹੱਥ ਨਾ ਭੋਸਾ ਦੇ ਬੱਚੀ ਗੌਰ ਨਾਲ ਵੇਖਿਆ ਜੀ ਤੇਰਾ ਹੱਥ ਬੜਾ ਸੋਹਣਾ ਮੈਨੂੰ ਮੂੰਹ ਦਿਖਾ ਕਰ ਮੈਨੂੰ ਦੱਸ ਬਾਬਾ ਸਾਡੇ ਲੱਗਦੇ ਕੀ ਹੈ ਕਿਸ ਭੈਣ ਸਾ
منٹ چپ، ایک منٹ خاموش، اجمل تھوڑے مزاج ہے، میں تینوں تلوار نال قتل کرے نا، روکیا دی نہیں لے بابا بے وارث نہ سمجھی، جے نہ کہ بے وارث نہ سمجھی ہورا دا کلا اپنا وارث، روکیا دی اے چے معافی والا سبب میں بنانی ہاں، جان والی تیاری کیوں کر، ایک گل آکھ، ہاں میرا بچڑا بول، رو کے آدھی واجے سرکے بابا جرا جرم کیتے تینوں دسا، جرا جرم تو کیتا ہے وہ میں تینوں سناواں، سنا پیو دا باغ نوں پیاس، ایک خیمے دے نیڑے لے آئی، اندر ایک بی بی ہے جے دعا کرتی پئی، اے کون ہے اکبر دی ماں لیلا، رو رو کیا دی Shut up.